حسن یوسف جیسا ہو یا صورت بلال جیسی ہو، حسن یوسف جیسا ہو یا صورت بلال جیسی ہو، عشق اگر روح سے ہو تو ہر روح کمال ہوتی ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اور کیسے ہیں ناظرین؟ امید کرتے ہیں آپ لوگ خیریت سے ہوں گے۔ سب سے پہلے ایک مرتبہ آپ اس ویڈیو کو دیکھیے، اس کے بعد انشاءاللہ تھوڑی دیر ہم گفتگو کریں گے آپ سے۔ الحمد لله انا مسلم طلبت الشهاده فرزقت بها اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله. انا ما داير اقتل الناس، انا ما داير اقتل الناس، انا ما داير اقتل الناس. صاردوا الحكم ما عندهم مسلمين على العين والراس، كفار ما عندهم شيء في الشارع، ما عندهم. علينا مسلمين، علينا مسلمين، الحكم لله واللي بعده للمسلمين. كفار ما عندهم شيء ما عندهم، نموت واقفين. شيء ثاني ما نعرفه، شيء ثاني ما نعرفه. جمعتوا كم ناس؟ راسي عديل. انت جمعتوا ناس كم؟ جمعتوا كم ناس؟ ناس وين؟ انت جمعتوا قالوا تقتلوا كفار، جمعتوا كم ناس؟ ما قتلت ولا كافر، بس داير اقتل. داير نعرف، داير تقتل كافر صح؟ ايوه. وانت جمعتوا كم ناس؟ كيف؟ من هناك جمعتوا كم ناس؟ محل تهمنا تقتلوا كافر، جمعتوا كم ناس؟ انتوا كم؟ الجماعة ثاني وين؟ انت مجاهد صح؟ وين اخوانك تعالين؟ وين اخوانك؟ مجاهد في سبيل الله، وين اخوانك؟ ومجاهد في حبها. تبي شنو؟ شيء ثاني ما نعرفه. وين اخوانك؟ اخوانك وين؟ اخوانا انتوا ما مسلمين؟ عندنا كل اخواني مسلمين. انتوا كل مسلمين. مسلم ده الجماعة اخويا. ثاني وين؟ شيء ثاني ما اعرفه انا. نعرفها، عندنا كل مسلمين. الجماعة ثاني وين؟ جماعة ثاني شنو؟ الجماعة جمعتوا معاه افس الله، افس الله جمعتوا معاه. جمعتوا ما سبيل الله ده وين؟ مسلمين في سبيل الله، مجاهدين هاي وين؟ موجودين في كل مكان. مسلم ده جند الله، شيء ثاني ما نعرفه. كلنا مسلمين. كلكم مسلمين بس انتوا ساكتين، تاكلون معهم تشربون معهم خايفين. شيء ثاني عندكم؟ ما عندك شيء ثاني. انت عسكري شايل السلاح ده خايف، اتكلم ما تكلمت ولا كلمه، تشرب تاكل تنام تصحى. شيء ثاني عندك؟ ما عندك. وين المجاهدين؟ انت ما مجاهد، انت ما مسلم، انت ما مسلم. تسالني انا؟ مجاهد في شنو؟ ها؟ ديس ده مانا خليها جنان. ما شيء ثاني ما نعرفه، شيء ثاني ما نعرفه. هلا انا في كل مكان، كل مكان. كل مكان. هلا انا ده السعوديه، فلسطين، تشاد. شيء ثاني ما نعرفه. واليوم جاي في وين؟ ها؟ واليوم جاي في وين؟ اليوم ده تشاد. انا مسلمين انا طلبت منهم دقيقه. مسلمين انا طلبت منهم في جهاد الله حرب ضد الكفار. ما اتكلم. انا ده ما طلبت حرب. نعرفها. لكم دينكم ولي دين، لكن حكم ده تشاد ما عندهم. خلاص ما مشكلة، عندنا كل مسلمين. واليوم في كارتي ولا ها؟ حارة القصر. شفت قصر الرئيس ده؟ اخويا الرئيس ده محمد ادريس ديبي اتنو اخويا. شيء ثاني ما نعرفه. مسلم. تو ناظرین آپ نے یہ ویڈیو دیکھ لیا ہوگا، اور یہ ویڈیو دیکھ کر کے الحمدللہ ایمان تازہ ہو جاتا ہے، ایمان روشن اور منور ہو جاتا ہے۔ اور یہ ویڈیو دیکھ کر کے حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تبارک و تعالی عنہ کی یاد تازہ ہو جاتی ہے۔ کیونکہ کافروں نے حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تبارک و تعالی عنہ کو اسی طرح رسیوں میں قید کر کے مارا پیٹا تھا، مگر حضرت بلال حبشی نے اسلام کی دولت کو اپنے ہاتھ سے جانے نہیں دیا تھا، ایمان کی دولت کو اپنے ہاتھ سے جانے نہیں دیا تھا۔ اور ناظرین یاد رکھیے گا، میرے آقا مصطفیٰ جان رحمت صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرماتے ہیں کہ جس کا مرتبہ جتنا بلند ہوگا اللہ تبارک و تعالی اس کو اتنا ہی زیادہ آزمائے گا۔ مطلب یہ کہ آپ اسلام سے، شریعت سے جتنی زیادہ محبت کریں گے، شریعت کے نام پر، اسلام کے نام پر آپ کو اتنا ہی زیادہ آزمایا جائے گا۔ اگر کبھی اسلام کے نام پر آپ کو آزمایا جائے تو آپ پریشان نہ ہوئیے گا، آپ حیران نہ ہوئیے گا، بلکہ آپ یہ سمجھ لیجئے گا کہ اللہ تبارک و تعالیٰ نے مجھے چن لیا ہے اپنی شریعت کی حفاظت کی خاطر، اسلام کی حفاظت کی خاطر۔ اللہ تبارک و تعالیٰ ہم سب کو کلمے والی موت نصیب عطا فرمائے، اور جب تک دنیا میں زندہ رکھے، مسلک اعلیٰ حضرت پر زندہ رکھے، اور مرتے وقت ایمان کی دولت نصیب عطا فرمائے، آمین۔